فرمایشی شاعران سراوانا شاعر شوکت نصیب سلمہ بد نصیب مجتبی رئیسی سعید جان سلطان جان محمود جان علی رئیسی یاسر جان علیزی دوارا فرمایشی شبو شک رشید خاکیزی کسان عدنان رئیسی شاعر عاطف امجد استاد صلاح الدین ظہیر فرمایشی شنو کھولڈی فرمایشی خاص کر عتیق کسرت برانزی داستان مطلبانے مرچی بیان کنین یہ مطلب دنیا من داستان گشین یہ دنیا انچنے بس انچو روان رو یکی اگرہ ہنچو گوتام جنان رو دیما کنائے جی باپشت گب جنا توبہ کنی من توبہ چونے نبر کنا یہ دور مردم چونے دارن ہنر دلا مجھ دنیا انچوشم بس شک کنی گلا ہرمان کنی ہرمان چونے کار کنا شاید کے ہاتھ گرا بس پچے اترازار کنا چالو چزندے استے کمی خیال کنت کسی دلا مبروشت کمی نیال کنت مانو کے ننت دنیا روتم ابھی ختم من مرتضی گشین کے چوما کنے ستم برزا خدای استے سر کنت ہائرہ ہر چی گناہ کنے تو گندی تہا ترا تو چوما کن مسلمان سرکد بے بے بیزان کم میں برزا تسیل کن پچکن وتی چما اللہ در پچھم بسر ٹیم بطرا تو دعا بلوٹ قبول بن ہر چی ہائی درا سوچا بھی جنت کم میں نہ آخرت کے ہمیشہ زندگی ہے سوچا جنت کے امروز نئے تکارا مبتا ذلیل بے وہ پیسہ ہو گزر رہا تو جوڑ بخیل بے اللہ دے مدوارگ تو چون جواب دے نیکی ہم گونیں گوتا تو چون ثواب دے آدھو جہان دے ماں چمان جار کنے کسے ندن جواب ترا ہر چیز سوال کنے دستا مجان سراتی دوارا پریاد مکن من مرتضی گشین ترا ہارو چیاد بکن ہرمان ندم پداکار ہوشا بے مسلمان نیکو بداوتی دان شماوت جہان من مرتضی تی اللہ شکر گزارم باد من ہموتی گشین پنجتیم کنی نماز دنیا پکے وفا کو کن کم من پتا وازین جوان عمر گر بے عبادتا شوکت نسیم حاتم ہم جدت دعا بکن استاد صلاح الدین تو دستان بردا بکن اللہ رہاوتی بیار موچین ہمتا یہ مرتضی گوتا اللہ ہمیشہ دعا دست برزا آئی اللہ پاکیں تی درا تو جائز دعان قبول کہے اللہ دست برزا آئی اللہ پاکیں تی درا تو جائز دعان